فائنلی ترمپ جگہ ہے اور ہے۔ اللہ من جا اور وام بات۔ اور بی بی بزمنی پیپر کینسل بوت، کور را نہ داں۔ من ہمے چیز ء ترس ء ہمے چیز بو۔ منی آن لائن پیپر چلگا اور دو پیپر بوتا، باقی سے پیپر انگا ہست ہیں۔ اور بو ایشیں گونڈو پشت لیبا، شیپا بھی آپ کتا۔ میں بس کور آپ میاری ترس من ہمیشہ کہ اگر کور آپ بیاری گڑا منی بھئی پیپر شتاں۔ اوف، ندارگ ء کجام ندارہ؟ اود گونڈوی لیوان ٹیٹ انجوائے آں۔ باقی ادا اشیں اور بوتا۔ ہاں، زری تو کوا روگا ہے؟ آپ چرگا، میں شیپ، شیپ دیگه آپ نیاورتا۔ بل نو کاری ہاں پیدا کن تقریباً۔ یہ کسانی شیپ، کسانی شیپ آپ آورتا۔ پیدا کیا آپ؟ جمر آباد کمو گواتی ات، سک دنز بو۔ دنز آباد اور بو، اورا تقریباً 15 منٹ داشتی جور شی۔ درا بچا، منی پشتا بچار آپ پیدا کے۔ ٹیم بی انو مغرب ہیں۔ 15 منٹ نبی اور بو اور شیپک درا پر بوتا۔ پدا انو بچا آپ دری ختم بو، زمین نوشکیں۔ سک دیر ہیں کہ اور نہ بوتا۔ آ کسانی شیپ آورتگا۔ من رئیں کمو دیمتر بھی یک شیپے ہستیں، بلائیں کمو کورے۔ نوں ما مائی چار کری بارے آئی آپ کتا نہ کتا۔ میں شیپا بازی بر آپ نہ کتا، بلے آئی آپ کتا، تقریباً آپ کن۔ آپ کتا نہ کتا۔ اے آپ کن بلے آؤ۔ او۔ شی آپ نہ کتا۔ اے شیپا بھئی آپ نہ کتا۔ کتا کسانی آپ ظاہر نہ بوگا چدا۔ اے شیپے موسم بچار، موسم صاف بو سک۔ موسم سک صاف بو۔ اے مئے ایریا ہیں، علاقہ ہیں۔ اے تو ظاہر ہے۔ ہاں، بچے شیپ اتکا بودا بچا۔ کم واپس، مطلب، آوڑ نہ بو۔ نو مغرب قریبا جمر بو، گوات ات، سکیں بلائیں گوات ات۔ اور گواتا بعد انچو گوات ختم بو، ڈائریکٹ ہور بو، شلگی بو، 15 منٹ ہورا ٹیٹ داشت۔ زمین تیوگا تر بوتاں، تیوگا شیپاں کسانی جراں تیوگا آپ کو۔ اے درائیں کشیانی پشتا منی یک پریشانی است۔ پریشانی کہ ایش ہے، منی چلگا آن لائن پیپر انو، منی دو پیپر بوتا اور باند منی سیمی پیپر اسلامک اسٹڈیز ہے اینڈ ما آ علاقہ کہ رہیں، وتی آن لائن کلاسزانی گرگے واسطہ، مئے آ علاقہ و آ علاقے درمیان توکا یک کورے کیت جو کہ یک بلائیں سکیں بلائیں کورے، گیش کورے، کورے، بلکہ شما اشکتا مات کورے ما گوشاں، مئے علاقہ مستریں کورے۔ آ کور ہمیں درمیان گوزیت ہیں۔ اگا کور آپ بکن منی پیپر بیتیں کینسل۔ نزانی، اے درائیں کشیانی پشت منی مستریں پریشانی ہمیش ہیں۔ باقی روچ انو کپتا ہے، بیچارے روچ چٹ کپتا، انو مغرب ہیں۔ 5-6 منٹ بعد تقریباً مغرب بانگ بی بی۔ من چوشیا اوشتاں روچ ریفلیکٹ کنگا ہیں۔ ویو وش دراگا ہیں، صاف ہیں۔ من اود چارے مئے لوگے پشتا یک شیپے ہستیں، آ شیپا آپ کتگا۔ اے شیپ من چارے چونی بازیں برا اور بوتا، مئے آ شیپا آپ نہ کتا، بلے اے شیپا آپ کتا۔ اے شیپا بھی انو آپ نہ کتا۔ 2 منٹ من وائس بھی ریکارڈ کتا۔ من چاریں وائس ءَ ہچ آواز نہیں، پرچہ کہ مائک نہ لگتگا۔ روچ چٹ کپتا، من چوشی اوشتاتگاں، روچے باقی انچ کہ ما سوری کہ ہستیں مغرب ہیں، ریفلیکٹ کنگے، مغرب بانگ بھی بوتا۔ ایشی شمارا اندازہ بھی کہ مغرب بانگا بعد روچ آوڑ ظاہر نہ بیتیں۔ سو اے ولوگ کسانی یک پرپز یا اور بوتگا، موسم شمارے جاگہ پیش داشتاں، شیپ کوراں کسانی آپ کتگا۔ اور مستریں مقصد ایشیں باند منی تھرڈ پیپر ہیں، منی آن لائن کلاسز چلگاں، آن لائن کلاسز فنش بوتاں، باقی منی سیکنڈ سیمسٹر ہے۔ پلیز گروک بھی موبائل یوز مکنے، سو من یوز کنگاں، پرچہ من اے ولوگ نو اینڈ کنگیں چدا چی، اور ہر وقت گروک شما موبائل یوز کنے، فلائٹ موڈ پلیز آن کنے، فلائٹ موڈ پک کنے کہ زیادہ نقصان نہ بی اے چیزاں۔ سو باند منی پیپر من روگیں بیٹا، من ولوگ بنائینتا وتی آن لائن کلاس جرنی، ہم دیری کہ ہما ودی کہ منی 300 سبسکرائبر بوتگتاں۔ سو اگر کور آپ بیاری، it means کہ منی پیپر کینسل۔ دعا کنی کہ کور آپ میارات۔ و اے درائیں چیزاں میں انجوائے کنگا، من مستریں گمیشن کہ کور آپ کاری، کور آپ آ گڑا پیپر منی کینسل ہیں۔ اور میں وتی علاقہ نیٹ بھی نیست ہیں، من روگیں بیٹا، نو بیٹو کوشکے درمیان کورے گوزیتے، مات کور مارا گوشن، ٹوئیں کورے، بلائیں گیش کورے کورے۔ نوں کور آپ بیا ہچ وڑا راہ نہ داں۔ نوں زانگ نہ بی باندا چی بی۔ باندا 14 تاریخ اگا اے منی ولاگ شمارا دست کپ، it means باندا اگا اپلوڈ بو 14 تاریخ ءَ، سو بزاں کہ منی پیپر گون بوتا۔ بس وتی دعاہاں گون کنے گوں، سلامت باتیں۔